سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون تعلقه رپورٽر محمد سفر سيوهاڻي جي رپورٽ مطابق هر سال جيان هن سال به سيوهڻ ۾ سيوهڻ انجمن نوجوان اهل سنت پاران ٽيون سالانه عظيم الشان محفل شان قلندر شاندار جلسو گولڊن گيٽ وٽ منعقد ڪيو ويو. جلسي ۾ عاشقان رسول صلي الله عليه واٰله وسلم معززين سيوهڻ شهر جي شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. ان پروگرام ۾ سنڌ جا ناليوار مشهور ثنا خوان احتشام افضل قادري، ثنا خوان رفيق احمد شيخ، ثنا خوان سيد الشهنشاهه سبزواري، ثنا خوان الطاف حسين قلندري، ثنا خوان محمد فيضان، ثنا خوان عبدالرحمان موساني، ثنا خوان محمد افضل رضيه قادري، ثنا خوان محمد روحيل قادري ۽ ٻين جن مديني واري سائين جي شان ۾ نعتيون پيش ڪيون عاشقان رسول صلي الله عليه واٰله وسلم کي جهومائي ڇڏيو. محفل شان قلندر کي دنيا جو مشهور معروف ثنا خوان زوهيب علي اشرفي نعتيون پڙهي محفل شان قلندر کي چار چنڊ لڳائي ڇڏيا. محفل شان قلندر کي علامه مولانا مولوي شير قلندري محمد اسلم سولنگي قادري محفل شان قلندر جلسي کي خطاب پڻ ڪيو. محفل شان قلندر انجمن نوجوان اهل سنت جي چيئرمين عبدالسميع اوٺو ۽ حافظ عابد حسين لاشاري جن آيل مهمانن ثنا خوانن کي سنڌ جي ثقافتي اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا. محفل شان قلندر ۾ Syed Abdullah Shah institute Sehwan planning officer Hafiz Said Ullah Solangi هٿان نوجوانن کي شيلڊيون پڻ ڏنيون ويون. بادشاهي هم کو معلوم هي هم کو ڪيا چاهيي عاشقان نبي ڪي هي دل ڪي صدا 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 سبز گنبد ڪي سائي مين گهر چاهيي. ديني والا هي سچا همارا نبي محمد هماري بڙي شان بڙي شان زمين و زمان تمهاري ليي زمين و مڪان تمهاري ليي زمين و زمان تمهاري ليي زمين و مڪان تمهاري زبان تمهاري.